بلوچستان ءِ راجی زرمبش۔ نوں ما شمارا بلوچستان ٹی وی ءِ نیمگ ءَ وش اتک کنیں۔ مرچی مئے دیما یک مزن نامیں ادیب زانتکارے ساڑی انت۔ مرچی مئے گند ءُ نند گوں واجہ پروفیسر صبا دشتیاری انت۔ واجہ صبا دشتیاری صاحب بلوچستان یونیورسٹی شال ءَ استاد انت۔ بلوچی زبان ءُ ادب ءِ دیمروئی ءِ ہاترا واجہ یک مزنیں خدمتے۔ بلوچی زبان ءِ تہا آئی ءَ بے حساب کتاب نبشتہ کتہ اور آئی ءِ جہد ابدمان انت۔ مستریں جہد ءُ خدمت آئی ءِ سید ریفرنس لائبریری انت کہ کراچی ملیر ءَ انت۔ استاد صبا دشتیاری ءِ اے کار ءُ خدمت داں جہان است انت، داں بلوچ راج گلزمین ءِ سرا است انت، است ءُ موجود انت اور یک داں بلوچے است، واجہ ءِ اے کار ءِ ساڑا ءُ تعریف ءَ ہر وہد ءَ کنت۔ نوں بیایت پروفیسر واجہ صبا دشتیاری ءَ گوں گند ءُ نند کنیں تاکہ آئی ءِ دریں دانک شمارا سر بہ بنت۔ استاد صبا صاحب، درستاں چہ پیش ما ترا بلوچستان ٹی وی ءِ تہا وش اتک گوشیں۔ وش نام بات ئے۔ ما لوٹیں کہ تو درستاں چہ پیسر مئے گوشداروکاں وتی بارہ ءَ چیزے بگوش۔ چہ درستاں ساری ءَ و تئی جندے و بلوچستان ٹیلی ویژن ءِ واہندانی ما منتواراں کہ منی پیمیں یک گونڈیں بلوچی زبان ءِ خدمت کنوکاں اے موہ داتگ کہ ما گوں بلوچ راج ءَ گپ ءُ تران بکناں۔ ءُ دومی گپ اش انت کہ ما دراہیں بلوچاں اے شاتکامی ءِ مبارکبادی ءَ دیاں کہ یورپ ءِ پیمیں ملکے ءَ، لندن ءِ پیمیں جاگہے ءَ بلوچاں یک انچیں میڈیا، یک انچیں رسانکے رستہ کہ مرچیگیں عہد ءِ، مرچیگیں دور ءِ ضرورت ءِ رسانک۔ ءُ ہر راجے کہ دیم ءَ بہ لوٹی، آئی ءِ واستہ اے رسانک یک ہژدری ءُ المی چیز انت ءُ یک در وسیلہ انت۔ شما جست کو منی زند ءِ باروا، من اے وہد ءَ امرتا پریتم ءِ کتاب کہ آئی وتی زند ءِ باروا نوشتہ کتہ، آئی ءِ نام ءَ رسیدی ٹکٹ۔ آ گوشی کہ منی زند انچو رسیدی ٹکٹ ءِ قد ءَ انت۔ دو ردا ما آئی ءَ بیان کناں۔ تو منی زند ءِ اوں دگہ دراجیں، مانگیشتگیں جاورے نہ۔ ما لیاری ءَ جاہمنندیں مردمے۔ مئے راج چہ دشتیاری ءَ ادا کراچی ءَ اتکگ ءُ منی وتی جند 1953 ءَ ہمدا لیاری ءِ نزیک ءَ ماری پور کریکس گوشن جاگہے، اودا ما ودی بوتگاں۔ ءُ یک ما انگریزی گوشن لوئر مڈل کلاس ءَ، پت منی مزدورے بوتگ۔ ءُ ہمے لوگ ءَ ما ودی بوتگاں، رستہ مزن بوتگاں۔ ءُ ما وتی بنداتی وانگ اوں کراچی ءَ سرجم کتہ۔ پرائمری ما ونتہ، ادا یک اسکولے استے، نیا آباد ءَ، میمنانی، سیکنڈری اوکھائی میمن اسکول ءَ، عیسیٰ جمال پرائمری ءَ ما پرائمری ونتہ، اوکھائی میمن ءَ ما وتی سیکنڈری سرجم کتہ۔ ءُ ایشی ءَ ابید ما ایس ایم کالج ءَ ونتہ، وتی انٹرنس کتہ۔ پدا چہ بلوچستان، چہ کراچی یونیورسٹی ءَ ما فلسفہ ءَ ماسٹرز کتہ، اسلامک اسٹڈیز ءَ ماسٹر کتہ، دینی تعلیم ہم در برتہ، زبان ءِ شوق بوتہ منا، فارسی ءَ خانہ فرہنگ ءَ 4 سال فارسی من در برتہ۔ ہمے پیم مصر ءِ ریڈیو ءَ چہ من عربی در برتہ۔ ءُ اے رنگ ءَ پدا ما بلوچستان یونیورسٹی استاد بوتگاں ءُ دنیگا ہمودا ما وانینگا آں۔ فلسفہ الہیات اودا منی کہ ما وانینگا آں۔ بلوچی ءِ شوق یا تو بگوش مہر آ یعنی بانل دشتیاری ءِ تہ ءَ کہ آئی ءِ دستاں من رستہ مزن بوتگاں۔ دومی نیمگ ءَ سید ہاشمی ءِ تہ ءَ 82 ءَ بلوچی ءِ نیمگ ءَ من اتکگاں۔ و 82 ءَ بگر داں اے دمان ءَ ہرچی کہ منی دست ءَ پہ اے زبان ءَ بوتگ، من کنگ ءَ آں کہ دگہ من انچیں زہمے نہ جتگ کہ آئی ءَ من بیان بکناں۔ اچھا، چو کہ تو گوشت کہ